وهالمرة عندنا يالس يلعب بلويجي. بدينا ال game. اوه نشوف الحين تغير للويجي، غريبة. انا صراحة بالنسبة لي العب ضد روب احسن من لويجي. ايه افضل لي. ما تحس more broken لويجي ولا روب؟ اذا تسالني انا بقول لك لويجي. okay، لانه هو عنده option ات يعني نفس هذه اول stock نفس هذه. بس بنشوف علي، بنشوف علي ولا مرة شفته يلعب ضد لويجي. Okay laser grab down throw بيسوي. Okay nice air dodge. كان سوى grab مرة ثانية عشان يحاول يسوي smash. ال down air ما تضرب لانه وايد سريع ال recovery مال لويجي. يسوي مرة ثانية ياخذ second stock بسهولة. يا للاسف ال zero to death تستوي. اوه لا للاسف. Okay وايد يسوي بتشر لانه ما تقدر تسوي prediction هذا الشيء للاسف. Okay ال up smash ما تضرب، شيء غريبة. ال aerial okay اوه شيء غبي، ليش سويت شيء؟ Okay F tilt. Okay ال side بتضرب. اوه حلوة صراحة كانت. اللابتوب بتذبح. Okay okay okay. اوه شكله ميت هني. بس Okay. هل يعرف متى ال up B تذبح من ال down throws؟ Okay one drop تذبح على شيء 70 ولا 60. خلينا نشوف لان grab واحد خلاص. Okay grab واحد من ال chrono وخلاص. اوه nice cancel ال down B غريبة. Okay Okay ال aerial تضرب ال neutral B cancel كل شيء عن لويجي. ال smash ما تضرب. اوه سوى down tilt. Okay يحاول بسهولة بيموت. Down B تذبح شيء وايد يهلك. Okay we got a match 1-0 حق كرونو. بطولة خطيرة الصراحة. خلينا نحاول نفكر شو علي بيسوي. يعني اول مرة اشوف علي انا صدق انه يتوتر وايد هالمرة. Okay two stocks لكرونو ال game الاول راحوا لهال stage اللي هو شو اسمه؟ Stage؟ هال stage. Stage كبير وما تذبح. يقدرون يذبحون من على الطرف. ايه. شوية ال ceiling عالية اتوقع انه عشان ال ceiling وايد عالية بس ال blast zone من تحت وايد قصيرة. لا انا هالشيء اتوقع ان علي يحاول ايه؟ انه ما يموت على فوق. صح كلامك. كم 1-0. حلو. Okay حلو ال fair تضرب. انت لو تلاحظ ان علي يحاول يسوي down tilts اكثر من انه يحاول يسوي grabs. يعني Okay. Okay nice spot. حاول يسوي down. Okay. اوه nice up smash. ليش ما سويت grab؟ حاول يسوي grab. Up smash. Smash تضرب مرة ثانية. ويش صاير؟ اوه Okay طيب يضرب. وكان سوى up aerial شيء حلوة. ما okay up aerial ما بيموت. High ceiling nice air dodge. Okay open situation patience يلعبون patience. Okay neutral mode، neutral mode مع ال gyro. Okay حاول يسوي parry aerial بحه. اوه انتحر. Let's go علي اول stock. اوه حاول يسوي up smash بس كان وايد شوي greedy. زين، ويحاول يسوي ال combo، فشل للاسف. وايد greedy كرونو، بر شوي يركز. ركز. صراحة ال movement مال كرونو تخوف صراحة. لا، ما تذبح لان التاون سيتي وايد كبيرة ال stage. حلوه، حلوة ال area. nice parry، بس ما في punish. يحاول يسوي، okay، grab. هذا الشيء شيء غبي، لا تسويها لو سمحت. يدور لين اول stock. ال platform. في جارو تضربه. ال stage pick مساعد علي وايد. okay، gyro combos، بس بيموت بيموت. مات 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 مات. كان بيعيش، كان بيعيش. للاسف سوى DI خايسه. ال DI كان زين، بس انه مات. للاسف. لا، يعني لو كان مسوي DI ان كان بيموت. صحيح DI، بس شوي خرب على نفسه. Infinite. ولا بعد. شيء غريب والله. ال stage مساعد علي. Okay، grab. Okay، ال grab. Forward throw، يحاول يقرا النقزه. Down smash. الحين لاحظت شيء، الحين علي شوية وقف من ال down smashes لانه يعرف إن شنو المشكله. بس. ال up smash. ال air dodge كان وايد حلو صراحه. حلوة. Okay، 50 50 50 50، بس. حلوة علي. مات. كفو عليك والله العظيم. 1 1 1 1. جي في 2 stock. وين جي في 2 يا اخي؟ تحس انه كان هو grab واحد عشان يموت. ايه. 1 1 1 1. 1 حلوة. 1. صراحة زين. مباراة حلوة الصراحة. خلينا نشوف، هي مباراة حلوة. الفايز يوصل لل top 8، نشوفه باكر. الخسران ينزل ال losers يلعب ضد زنزة. يعني انا بس بجيب اغراضي وبرجع. Okay. الخسران من هذول الاثنين بيلعب ضد زنزة، الفايز يوصل top 8 باكر. Game 3، game الثالث، لويجي روب نفس الشيء. ليزر. Okay، stage الحين مختار stage اصغر. Blast zone مو بوايد كبيره. عادي علي يموت على فوق اسرع من نفس، مو بنفس المرة طافت. اوه، off stage، nice air dodge، grab، بس اوه، nice، ال platform انقذه. Okay، ليزر، ما ضرب الليزر. Okay، dash attack. السلام عليكم، رجعت بس جبت اغراضي. اوه، حلو ال gyro على ال up air. علي ياخذ ال up air، ما كنت منتبه. اوه، رجعها. Okay، الحين Nice. مال Battlefield. اوه. اوه، شو ال up smash hit box. ترى forward smash. والله انه شيء غش. ال forward smash ضربت من ورا، nice. والله الشيء absurd شوي كريه. Okay، اوه، لا سماش حلوة صراحه. حلوة والله من كرونو. Okay، قدر بيحاول ينزل stage. يمكن يسبب له ال damage. Up tilt، up tilt، up up air. Tilt، up air تضرب. Up air. Double up air، حولها لين 50%. ال down tilt غش. Nice، خرب عليه ال animations مال aerials. Okay. سوى shit حق ثلاث اشياء. المهم، يلا يلا. Okay، دق زين. أوه. لا، ما ضربت ال misfire، حرام. Misfire ضربت بس نساء ال chance. اوه، سوى سماش على ويك غلط، كان بيذبحه للاسف. اوه، الحين بيذبحه مع ال side B smash. يقولون one more stock. Parry، حلو ال parry. انضرب ال gyro. يعني يحاول انضرب يشيل ال gyro مرة Stock. ثانية. انضرب ال gyro مرة ثالثة. ال gyro. ما اعرف ليش علي سوى هالشيء، بس okay. لا، ليش تسوي علي؟ لا، لا تسوي شيء. اوه، get up attack، حاول يتوقع ال jump. اوه، ال back air. Back air تضرب. Okay، حاول. Okay، one stock left، علي يقدر يرجعها، بس عند ال gyro ما لها هالمره، يعني شيء يخوف حق كرونو. خايف، خايف علي. Okay، down B. Okay، شوي situation انه هو عند ال ledge يعني شيء خايسة حقه. Okay، down tilt. كان بيمسك هناك. اوه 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 اوه. okay. رجع ال damage كله. اوه. كان سوي down smash، down aerial قصدي. اوه، جاي off stage. قول. نزل لتحت علي وال pop off. حلوة والله، حلوة من علي. علي يقدر يرجعها مرة ثانية عقب الفشله. نزل عقب أول game. لتحت، حركة المروحة تحت سواله. والله قال بسويها. okay، 2-1 حق علي. okay، شوف كيف علي مركز. اول game سوى adaptation زين، حاول يسوي adapt، والحين يعني خلاص الحين ما يستوتر مرة ثانيه، الحين شوي يخفف يعني بسهولة ويحاول يركز يعني بسهولة بعد. الحين رجعوا بعد small battlefield مرة ثانيه، رجعوها. ظني كورونا حصله stage شوي يعني confident حقه زين. اوه، اخر لحظة من ال get up attack. اوه، nice air dodge. اوه. لا، ما ضبط، حرام. okay، second leg grab. اوه، down tilt. اوه، ال side B. وين side B؟ اوه، trial roll، nair، up air. up air، let's go علي. okay. حلوة ال down B صراحه، كانت حلوه، كانت علت، كان يقدر ينزل له. اوه، كان سوى grab من قبل بس ما ادري ليش يعني شوي. ال damage ما يفرق وايد حق لويجي، يحتاج grab واحد بس. forward tilt، laser، air dodge. okay، حاول يلعب شوي patient كورونا. اوه، ال get up attack، ال gyro يفر عليه مرة ثانيه، يسوي air dodge ينساه. اوه، side B، وين ال side B علي؟ nice up air. up تدفع من تحت. والله انه حلوة من علي. okay، يبدا ال combo 25%. سحبها. يضرب down B. okay، empowered ب neutral B وما يخلي كرونو يسوي شيء. اوه، ال up B تذبح على 60 درجه والله. حلوة شيء وايد up B كثير، out of وايد shield. كثير تذبح على ال up B. اوه، كان يقدر يرجعها. يا اخي روب وايد سريع بال combos، يكنسل ال animation مال لويجي وايد. بس؟ اوه، ال down ما يضرب. back air. اوه، يحاول يلعب شيء misfire غبيه. misfire غبيه؟ ليش غبية؟ ايش تسوي على ال stage؟ ما قال misfire، كان side B. عادي. اوه. اوه، ينسى side B، يسوي up smash. up tilt. اوه، yes. up أوه، smash. smash ما nice air تضرب. dodge. يا nice للأسف. air. اوه، down smash. smash تضرب. أوه، بس يحتاج stock ه. 1 more stock left. هل كورونا يقدر يرجعها؟ يحاول يسوي. 1 more stock، كرونو يقدر يرجعها. down grab واحد، up tilt واحد، ما يحتاج وايد، يقدر يرجعها. okay، اوه، forward smash. اوه، لا، سماش ما ضربت، كان أوه. hitbox على الطريق بس ما ضربت للاسف. neutral B يفر عليه ال gyro بس ما تنضرب. ياسر يقول 1 more stock، grab واحد بس، بعد عين. اوه، حرام، ضيع gyro على ال down air. ال ledge، gyro على ال ledge، مسك ال gyro بعد عين. okay. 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 اتوقعت يسوي down B، ينقز ويسوي down B. back air. back air تضرب. gyro غريب. اوه، وايد يسوي grab. كثير. down يسوي throw. grab. down throw، 50 up 50. smash. up air على طول. قبل ال game. بعد حي. لا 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 لا، ما مات، ما مات. بعد يقدر حي. يرجع كرونو، يقدر يرجع. laser، gyro، مسك ال gyro. مسك ال gyro. اوه، ما عنده نكزه. خلاص، ما عنده نكزه، ما بوردر. well played both players. 3-1 حق علي.